دوستان عزیز، یک ویدیوی کوتاه از جای ساختمان جدید لیسه شهید غلام حسن می‌بینید. جای ستونا کندن کاری شده دیگه. استاد عباس هم نیه که امروز صحبت می‌کرد که چقدر کارا پیش رفته. از قسمت ستونای شی. دوستان عزیز سلام، امیدوارم جور و صحتمند و دور از گزند روزگار و آفت کرونا باشید. یک ویدیوی کوتاه از ساختمان قدیمی لیسه شهید غلام حسن ببینید. این قسمت حیاط، پنجره هاش کاملا فرسوده شده، شیشه هاش هم شکسته. این قسمت از اداره. و حالا میریم یک از داخل سالن و یک از اتاقا ر می‌بینیم. سالن چی جریده، قسمت گیل آمده از بال. این قسمت سالن است که سیمنت اینجا گذاشته. این از یک از اتاقای درسی که همی یک از اتاقای خوبش هست دیگه، یعنی کاملا خراب است. این اتاق دیگه، دروازه‌ش می‌بینید که میده شده. سنگ ها رو بلده ساختمان جدید آورده.